بسم اللہ، والصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، بلوغ المرام ءِ باب الاضاحی، قربانی ءِ بابت ءَ مرچی مئے سیمی درس ایں اور سیمی حدیث ایں۔ اے حدیث مسند احمد ءِ تہا موجود ایں اور ہمے پیما ابن ماجہ روایت کتا۔ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشیت، واجہ نبی صلی اللہ علیہ وسلم درائینت، من كان له سعة ولم يضح فلا يقربن مصلانا۔ ہر کسا کہ گنجائش ہست اور آئی قربانی نہ کت، باوجود گنجائش ہا قربانی نہ کت، فلا يقربن مصلانا، مئے مصلی یعنی مئے عیدگاہ نزدیکا میتیں۔ اے روایت مسند احمد روایت، ابن ماجہ روایت کتا، امام حاکم اے روایت صحیح گوشتا، امام ذہبی ہم صحیح گوشیت۔ لیکن ابن حجر رحمۃ اللہ علیہ گوشیت، لكن رجح الأئمة غيره وقفه، کہ ایدگہ ائمہ کرام گیشترینا ہمے گوشتا کہ اے حدیث مرفوع نہیں، یعنی نبی صلی اللہ علیہ وسلم گپ نہیں۔ مرفوع معنی ہما کہ نبی صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت بہ بی، اور اے حدیث موقوف ایں۔ موقوف ایں یعنی صحابی گپ ایں۔ موقوف معنی صحابی طرفا نسبت بہ بی۔ اے صحابی گپ ایں، یعنی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جندے گپ ایں۔ غالب اور گیشتر ائمہ کرام آ گوشاں کہ اے موقوف روایتے، مرفوع نہیں، اور ہمے صحیح معلوم بی کہ موقوف ایں۔ البتہ اے حدیث معنی و مفہوم آ ہمے ڈولا بیت کہ ہر کسا قربانی نہ کت، آ مئے مصلی و عیدگاہ ہمے، اشی معنی ہمیش کہ قربانی سک باز ضروری ایں۔ قربانی سک باز ضروری ایں۔ حتیٰ کہ اگر صحابی قول ہم بہ بی تو صحابی چون گوشت کن کہ عید نماز ہمیت ایں۔ اشی معنی اش کہ بلاہیں اہمیت داری قربانی۔ اور قربانی بابت اللہ جل جلالہ قرآن مجید تہا سورہ کوثر، فصل لربك وانحر، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو نماز بوان وتی رب واسطہ اور قربانی بکن وتی رب واسطہ۔ تو ادا ہم نماز اور قربانی یک جاگہ کتو۔ دگہ جاگہ اللہ فرمائے، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ ادا ہوں قربانی اور نماز دو یک جاگہ ذکر کتو۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ہر وقت دائما قربانی کتا۔ قربانی بلاہیں اجر ثواب مشروع ایں، کتاب سنت اور اجماع چہ دلیل اشی ہست ایں۔ آیا قربانی اے واجب ایں یا کہ سنت مؤکدہ ایں؟ اشی بابت علماءانی اختلاف ایں دلیلانی بنیادا۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آ گوشی قربانی واجب ایں، یعنی اگر یکے قربانی نہ کو آ گناہگار ایں۔ اے دگہ ائمہ کرام غالباً جمہور اور ہمے پیما امام ابو یوسف رحمۃ اللہ علیہ، اے درست گوشاں قربانی سنت مؤکدہ ایں۔ سک باز اشی تاکید آتکا، یعنی ہما واجب نزدیک آئیں، بلے واجب نہ ایں۔ اور ہمے قول جمہور علماء زیادہ صحیح معلوم بیت۔ چطور صحیح معلوم بیت کہ قرآن مجید تہا اللہ تعالی گوشی، فصل لربك وانحر، ادا امر حکم صیغہ ایں، فصل لربك وانحر، اے پیغمبر تو وتی رب واسطہ نماز بوان و قربانی بکن۔ ادا امر صیغہ آتکا وانحر، اور ہمے فصل، تو اے دلیل قطعی دلیلے، ظاہر ایں قرآن ایں، اشی توکا ہچ شک نیست ایں۔ بلے اے دلیل چدا چہ دلیل زیرا قربانی ءِ ضروری و واجبی واسطہ اے صاف نہ ایں، پرچہ کہ ادا قربانی حکم بیان بیگا نہ ایں، بلکہ ادا قربانی ءِ ہمے بیان بیگا، قربانی کنے اللہ واسطہ بکن، نماز وانے اللہ واسطہ بوان اور قربانی اللہ واسطہ بکن۔ ادا اے نہ ایں کہ قربانی بکن، بلکہ قربانی کنے گڑا اللہ واسطہ بی، دگہ کس واسطہ مبی۔ برے برے دلیل صحیح باں، بلے چودا چہ دلیل زیرگ ہما مسئلہ واسطہ اے کمزور بیت۔ بازیں جاگہ انچیں مثال ملی، حدیث پیش کنو، شی حدیث صحیح ایں، واقعی حدیث صحیح ایں، بلے حدیث آیا معنی ہمش ایں، آیا مطلب ہمش ایں؟ قرآن صحیح ایں، اشی توکا شک نیست ایں، ہچ قطعی ثبوت ایں، بلے آیا آ ہمے گپ سرا دلیل دلالت کنگا ایں کہ تو ہمے گپ گوشگا ئے؟ تو اشی توکا فرق ایں، یکے ہمشی دلیل صحیح بی اور یکے ہمشی تئی استدلال اودا چہ ہمے مسئلہ واسطہ صحیح بہ بی۔ انچو مثالے ذگری اور باز بر ما کتاب شن ونتگاں چارتاں، قل ان چوشنتے کہ اقم الصلاة لذکری، نماز بوان منی ذکر واسطہ، لہذا نماز چی واسطہ ایں؟ ذکر ئے گا، لہذا نماز نہ لوٹی ذکر بکن، مقصد نماز ذکر ایں اور ذکر بکن۔ تو دلیل وہ صحیح ایں، قرآن مجید تہا ہست ایں، اشی توکا شک نیست ایں۔ چمیدا مردم رد کپی، اشی قرآن دلیل دیگا ایں، تو قرآن دلیل دیگا ایں، بلے اشی دلیل ظنی نہ ایں، بلکہ ہچ دلیل شر نہ ایں چدا چہ۔ دلیل زیرگ چدا چہ۔ پرچی کہ اقم الصلاة لذکری، یعنی منی ذکر واسطہ، منی ذکر و یاد دہانی واسطہ نماز بوان۔ اشی معنی نہ ایں کہ نماز یلہ بکن اور ذکر بکن۔ یعنی منی ذکر، آئی مستریں طریقہ ہمشی کہ نماز بوان نی منی ذکر بی۔ نماز وانگ مقصد منی ذکر ایں۔ تو آ کہ نماز جند انکار آ کن، اوشی ذکر بکن، ای بدلا ای کافر ایں۔ چاہے ہر کس تری بہ بی، حتیٰ کہ مسلمانے بہ بی، آ نماز رکنیت انکار آ کن، فرضیت انکار آ کن، آ اشی توکا شک نیست ایں کہ آ کافر بی۔ حتیٰ کہ آ نماز جند بوانی تری، بلے اوشی نماز فرض نہ ایں، کفر توکا رو۔ پرچے کہ اللہ آیات، قرآن، سنت اور اجماع دروگ بند کنگا ایں۔ آ گوشا فرض ایں اور تو گوشا فرض نہ ایں، نفل ایں یا کہ وانے یا نہ وانے اختیار ایں۔ تو مقصد اش ایں کہ برے برے دلیل صحیح باں، بلے چودا چہ استدلال صحیح نہ بی۔ استدلال برے برے باطل ایں، برے برے آ ڈولا صحیح نہ ایں، صاف نہ ایں۔ تو جمہور علماء کرا سنت مؤکدہ ایں قربانی۔ اے حدیث ءَ چہ معلوم بیت کہ من کان له سعة، ہر کسا کہ گنجائش ہست اور پدا قربانی نہ کو، اور آئی کہ گنجائش نہیں، آئی قربانی نہ کو، آئی ہچ نہیں، آئی پرواہ نیست، آئی پرواہ نہیں، معذور ہے۔ بلے ہر کسا کہ قربانی گنجائش ہست اور پدا نہ کتے، اور آئی واسطہ اے یک مسئلہ ہے۔ تو گنجائش کجا مردما؟ گنجائش چیا گوشاں؟ گنجائش علماء، اکثر علماء کرا ہمشیں کہ یا انسانے کہ آئی وتی ہما پورا لوگ اخراجات، ضروری اخراجات کہ ہستاں، ضروری ہما چیز ہستاں، آ پورا انت، اور اشی چہ باوجود آئی ہمینچو زر ہا کہ آ قربانی زرت کن، گڑا اے بایدیں قربانی بکن۔ بلے اگر یکیا لوگ ضرورت، ہما ضروری چیزاں، آ چون آئی ضرورت انسان عام ہچبر پورا نہ باں، بلے ہما کہ ضروری چیزاں، مثلاً لوگ راشن ہے، لوگ راشن اے ضروری چیزے، ماہ بہ بی ترا، اے ترا نیست انت تو اشی وام کنگا ہے، قربانی اش ترا ضروری نہیں، بچہ اشی گنجائش نہیں۔ زر رہا لکھ کلدار، 2 لکھ کلدار، بلے آ علاج جاری انت، علاج کنگا ہے اور بس نہ باں آئی، اش ترا قربانی نیست انت، پرچہ اے ضروری چیزاں۔ ہنچ جاگہ بل انت، بجلی، آپ ہیں، کرائے لوگ ہے، زر ترا ہا، بلے اشاں تو ادا کنگی انت ترا، تو اش ترا قربانی نیست، اش ترا قربانی نیست، معذور ہے۔ چکانی وانگ، مثلاً آئی چک وانگا انت، تعلیم ہے، اودا فیس ہستاں، تو آ فیس دیگی انت۔ تو ہر کس کہ آئی ضرورت، یعنی بنیادی ضروری چیز پورا بیتا اور اشی چہ باوجود آئی کرا زر ہستیں یا اللہ زر دات، گڑا آئی سرا قربانی ہستیں، باید قربانی بکن۔ دگہ مسئلہ ہستیں کہ آیا وامدارا قربانی بکن یا مکن؟ اشتگو تفصیل ہے۔ وام یک بلاہیں چیزے۔ چو وام ادا ہنگیں دورا خاصتاً باز قسمے۔ یک وام ہمشیں کہ تاجر و سوداگر گیشتر وامداراں۔ انی وام کناں، ماہ پورا بی آئی، یعنی آئین مال کے، سامان کے بہائے کناں، وام دیاں۔ اور ہنی ہنچو مہلوک وام ہونداں، منی سامان بر بہائش کن، پدا من بدے زر۔ تو اے وڑے وام کہ آئی تو دیگا ئے، وفا بیگا ئے، تو زانے آئی پورا بی، تو قربانی بکن، تئی سرا قربانی ہستے۔ دگہ یک وامے ہستیں کہ تو آئیا قسطواری دیگا ئے اور ہمے واما ہوں تے دیگا ئے اور زر ہوں تے بچگا ئے اور اے زراں تو چست کنے دیئے، تئی وام نہ اوشتی، قربانی بکن۔ دگہ یکے ہستیں کہ ترا وام پہ مردمے 30,000، 40,000، ترا زر ہوں ہستیں نی۔ نو آ مرد وام دیگی آں، ٹیم وہد گوستا یا اتکا اوشتاتا لوگ دپا، گڑا ادا واما بدے۔ وام مہمتریں چہ قربانی ءَ، وام ضروری تریں چہ قربانی ءَ۔ قربانی بارہ اختلاف ءَ کہ فرض ایں، فرض ایں، بلے وام آ کہ اتکا گو رستہ دیگی، آئی ءَ آ واجب فرض ایں۔ آئی ءَ اگاں تو تاخیر کنے تو گناہگار ئے، اگاں ترا ہست ایں، حیلہ و بہانہ کنے تو گناہگار ئے، تو ظلم کنگا ئے، حقا ورگا ئے بزاں۔ وام فوراً باید دیگ بہ بی، اگر آ فوراً لوٹگا انت اور ترا ہست ایں، نیست ایں، آ دگہ ہبرے۔ تو اے وڑیں وہدا گڑا تو واما بدے، اے ثواب تریں چہ قربانی ءَ، اے ضرورت تریں، فرض تریں، پرچہ اشی ءَ چہ تئی ذمہ ادا بی، اور اشی ءَ چہ تو اگر خدا نخواستہ تئی مال ہست انت تو زر نہ دیگے، قیامت روچ ءَ مجرم ئے، تئی نیکی برگ باں۔ تو وام، اے وڑے وام بایدیں پیسرا بدے، اگر ہمے ڈولا ایں۔ اگر نہ وام تو زانے کہ آ قسط سرا ایں اور ترا ہست ایں تو دیگا ئے، متاثر نہ بے، گڑا قربانی بکن، قربانی تئی سرا ہست ایں۔ گڑا دگہ مسئلہ اے کہ اگر قربانی واسطہ وام کنگ، قربانی کنگ چون ایں؟ تو لہتے مردم شی وام پہ منا قربانی بکناں، یعنی قبول نہ بی، قبول بی، بلے اگر وام پر واما دیگا نہ ئے، آئین ٹیم پورا ایں تو گناہگار ئے، تو گناہگار ئے اور یک ظلم یک قسم کنگا ئے۔ دگہ کہ استے وام زیرا قربانی کنگ، شی ہمے ڈول تفصیل ایں۔ اگر تو زانے کہ وام تو دات کنے اور تئی خرچوں پورا بی تو واما ہما مطابقہ دات کنے، گڑا پرواہ نیستے۔ بلے اگر تو زانے واما دات نہ کنے، ترا ہچ تجارتے نے، کاروبارے نیستے ظاہرا، اور گڑا وام مکن، گڑا قربانی نیست سرا، گڑا وام مکن۔ تو اے حدیث، اے روایت ہستے، ہمے چیزا گوشے، ہر کسا کہ قربانی گنجائش است، ہنگا نہ کنتے، فلا یقربن مصلانا، ہمے مصلی نزدیکا میتے۔ دیمی روایتا واجہ جندب بن سفیان رضی اللہ تعالی عنہ بیان فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ من شہدت الاضحی مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ صحیح بخاری مسلم حدیث ہے۔ ما عید واجہ کرا تا، گڑا واجہ خطبہ دات، نماز پورا کت اور پدا چارتے کہ یک پسے یکے کشتہ، قد ذبحت، ہلار کنگ بتا، یعنی قربانی کتا یکیا۔ فقال، واجہ صلی اللہ علیہ وسلم فرمائے، من ذبح قبل الصلاة فليذبح شاة مكانها۔ ہر کسا کہ قبل الصلاة، نماز پیسر کشتگ، آئیش بدلا دے قربانی بکن۔ اور ہر کسا کہ نہ کشتا، آ بسم اللہ بوانے تو قربانی بکن۔ اے صحیح بخاری اور مسلم حدیث ایں۔ تو اے حدیث ءَ چہ معلوم بی کہ قربانی ءِ وقت ہست مقرر ایں۔ وقتا چہ پیسر قربانی نہ بیت۔ آ وقت چی؟ نماز ایں۔ نماز ءَ چہ رند قربانی بی۔ اگر نماز ءَ چہ رند بیت، خطبہ ءَ چہ پیسر بی پرواہ نہیں۔ تو اگر نماز ءَ چہ پیسر ایں، نہ، نماز ءَ چہ پیسر گڑا قربانی نہ ایں، گڑا آ گوشت ایں، آئی ءِ قربانی، آ عبادت آئی ادا نہ بی۔ اشی بدلا دگہ پسے بکشیت۔ اور ہر کسا کہ نہ کشت، آ بسم اللہ وانیت بکشی، واجہ حکم ایں۔ تو ادا چہ معلوم ایں کہ بسم اللہ ضروری ایں۔ اور اگر یک شرط قربانی ایں، آ ہمیش ایں کہ بسم اللہ بوان بکشی، اگر بسم اللہ نہ وانت، قصداً یلا کو، آ میت حساب ایں، مردار ایں، جائز نہ ایں یہ بور۔ تو چم واسطہ بسم اللہ مہم ایں، اللہ جل جلالہ واسطہ بی اور اللہ نامہ بی۔ تو اے چیزے مسائلاں قربانی ایں۔ اور انشاءاللہ دیما دگہ بعض مسائل کیت ایں۔ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔